چې نبی علیہ السلام مبارک د جبرئیل علیہ السلام نه تاسو کو چې جبرئیل علیہ السلام کا ټول عمر صبر دے جبرئیل علیہ السلام مبارک ته فرمائے قربان یا رسول الله ما ته خود خپل عمر پتا نشته دے او پس لورم ایجاب کې به اوسره را خدا او اسبوره پس 70000 کال پس را خدا او اسبوره ما 72000 جلدی دے نبی علیہ السلام مبارک ته فرمائے اے جبرئیل امینہ تجھے کم سپوری تذکرہ کرے کہ 70000 کال پس را خدا او ما 72000 جلدی دے کہ جبرئیل امینہ ما دی پالا پیسات کا سبھی کہ دا اسبوره توبہ او دا حدیث دا خبر را ثابتی کہ نبی علیہ السلام دسمنی و اسمانون رمح کی پنورانیت بجامت موجود حضرت سبیلو یو بل حدیث مبارک کی راضی جدا حدیث مبارک دارمی شریف جیل 1 صفحہ نمبر 30 پاندے موجود ہے کہ حضرت جابر رضی اللہ تعالی عنہ ویسو نبی علیہ السلام مبارک اورلم اور نبی علیہ السلام مبارک آرام فرماؤ خوبا غشپا دس والا سب اس کو میرا خطری ہوا زو کلا نبی علیہ السلام مختا گورم کلا سوالا سب اس کو میرا گورم کلا نبی علیہ السلام مختا گورم کلا سوالا سب اس کو میرا گورم و امادی پالنا بذات قسمی چی نبی علیہ السلام مبارک مختا سوالا سب اس کو میرا زیادہ رنا کونا دے حدیث نم دا خبر را ثابتی گی کہ نبی علیہ السلام مبارک مخت سوال نصب اسپومی نم زیادہ رڑا کولا حضرین سامیو یو بل حدیث مبارک کی راضی جدا حدیث مبارک دارمی شریف جیل 1 صفحہ نمبر 30 پانے موجود ہے کہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے روایت ہے چنایا مبارک فرمائے کہ نبی علیہ السلام مبارک بخبر کولے دخلین بینور ہوتا دے حدیث تن دا خبر ثابتی گی کہ نبی علیہ السلام مبارک بخبر کولے دخلین بینور ہوتا وما علینا الا البلاغ المبین